توهان جو؟ سراج احمد زنگيجو سائين ويٺل ڳوٺ زنگيجا. ڇا مسئلو ٿيو ادا؟ سائين اسان سان ناجائزي ٿئي آ مان پاڻ ايجنٽ به رهي چڪو آهيان 2024 ۾ اسان سان ناجائزي پيپلز پارٽي ايجنٽ به رهي چڪا آهيون اسان سان ناجائزي ٿئي آ غلام سرور لاشاري چيئرمين به آهي لاشارين جو صدر به آهي اسان کي چئين ته توهان آرڊر آهن ڪراچي رينج جا توهان کي وٺرائجانء مان چيومانس صحيح آ بيروزگاري لڳي پئي آهي مان چيو آرڊر اهو وٺرايو اسان کي پوليس رينج جو آرڊر وٺرائي ڏني پوليس جو پوليس ڪانسٽيبل جو ڪراچي رينج جو آفر آرڊر آهي هي اپائنٽمينٽ آرڊر سمجهيو هي آرڊر اهو مليو اسان وري پوء وياسي ڪراچي رينج اتي خبر پئي ته آرڊر ڪوڙو آهي اسان جن ئي موٽي آياسي آرڊر ڪوڙو آهي مان وٽ حالي پئسا نه آهن توهان کي مان چيڪ ڏيان ٿو پنجن لکن جي پنج لک روپيا پوء بقايا توهان کي ڏيان ٿو هي پوء چيڪ ڏنئي اسان کي اسان چيڪ جمع ڪرائي اڪائونٽ ۾ اهو اڪائونٽ هن جي ۾ پئسا نه هيا هي ميمو لڳي آيو پوء اسان ڪورٽ سڳوري ۾ به ڪيس وڌو آهي سمجهو هن الاهين کي اڳ ۾ به ڏنگيو آهي اهو اسان اڳتي گذارش ٿا ڪيون اعجاز صاحب کي سيال صاحب کي بلاول صاحب کي فريال ٽالپر کي مان ايجنٽ به رهي چڪو آهيان هن چيئرمين ٿي ڪري اسان سان ناجائزي ڪئي آ منهنجي والد صاحب کي فالج به آهي شگر جو پيشنٽ به آهي بلڊ پريشر جو پيشنٽ به آهي سڀاڻي جو هيٺ مٿي ڳالهه ٿئي ته ڪير ذميدار آ ان جو ۽ اسان کي ڌمڪيون به ڏي ٿو ته ڪيس واپس ڪيو نه ته ماريندم توهان کي ۽ ڪوڙا ڪيس هڻائيندم مان هلدي چلدي وارو ماڻهو آهيان اهو اها ڳالهه ٿو ڪري اهو پئسا نه ٿو ڏياري. نه توهان ٽوٽل هن مهل هن کي امائونٽ گهڻو ڏنو آ؟ ڏهه لک سائين. ڏهه لک روپيا. 10 لک روپيا. پوء ته توهان وچ ۾ ڪوئي اهڙا ماڻهو ته آندا هوندا. ٺيڪ آ هي توهان وٽ ايويڊنس آ جيئن توهان هي مون کي چيڪ ڏيکاريو ٿا ٺيڪ آ ۽ پلس ۾ توهان هيء آفر آرڊر جعلي آفر آرڊر سڏيان ها هي ڏيکاريو ٿا ته توهان سان اهي بلڪل ناجائز ٿي آهي پر ان وچ ۾ ڪوئي آيو آهي توهان جي سائين سڀني کي خبر آهي مان کي چئي ڳالهيون ڪر مان چيومانس ڳالهيون ڇا جون منهنجا چوري جا پئسا آهن ڇا جا پئسا آهن مون کي پئسا ڏين پنهنجا ڳالهيون مان ڇو ڪيان هيڏو وڏو فونون هيون ڪيئي مان چيومانس مان ڳالهيون نه ڪندم اهو مان ڪورٽ جو دروازو به کٽ کٽايو آهي مان اعليٰ آفيسرن کي به چوڻ ٿو چاهيان ته مون سان ناجائزي ٿي آهي مان ايجنٽ به ويٺو آهيان هي چيئرمين به آهي يو سي جو صدر به آهي ته مون سان ناجائزي ڪئي اٿئي مون کي پنهنجا پئسا واپس وٺرائي ڏي. ڏسو جيئن توهان ڳالهه ڪئي ته هي پاڪستان پيپلز پارٽي جا توهان پولنگ ۾ ايجنٽ ٿيا آهيو ان حوالي سان پوء قيادت تائين توهان ويا آهيو انهن کي دانهن ڏني اٿو؟ قيادت اعجاز صاحب ڏي اسان ويا هئاسين ڪلهه به ويا هئاسين جمعي تي ته چي اعجاز صاحب ڪونهي ٻه ٽي ڏينهن اڳ ۾ به ويا هئاسين ملاقات نه ٿي سگهي. ان کان اول ملاقات ٿي آهي؟ نه نه اول به نه ٿي آهي ملاقات ويا هئاسين ملي نه سگهياسين اهو اڳ ۾ به ويا هئاسين رش هئي اهو اعجاز صاحب سان نه ملي. نه پر هي ته مان اڄ ظلم جي انتها پيو ڏسان ته هن قسم جا مان ڪافي هن موضوعن تي لکي چڪو آهيان ڪافي پروگرام ڪيا آهن جيڪي هي جعلي آرڊرن جا گورک ڌنڌو هتي سڄي سنڌ اندر هلي پيو مان صرف رتيدري جي ڳالهه نه ڪيان لاشا جي ڳالهه نٿو ڪيان هر جاء تي هلي پيو پر ڇا ٿا سمجهو ته توهان هي جيڪي ڳالهيون توهان ڪيون آهن ان حوالي سان توهان جا وارث، توهان جا ڀائر هجن، توهان جا چاچا هجن، توهان جا والد صاحب ڪوئي ته وچ ۾ ايندو دانهن ڏيندو ته هيء شيء آهي. ڪندا؟ ها ها سائين ڪندا ضرور منهنجي والد صاحب کي فالج آ نه ته ان کي مان پاڻ ئي وٺي اچان شگر پيشنٽ به آهي. اسان اچون توهان اچو ڀلي. اسان اتي اچون موقعو وٺون توهان جا چاچا ٿين توهان جا ڀائر آهن توهان هڪڙي شيء ڏني آ هاڻي ٻڌو نه هي جيڪي توهان ڏهه لک روپيا ڏهه لک ننڍو رکي ٻڌايو ڪاڏهون آندا هيو؟ مان اهو سون نياڻين جو کپائي وياج تي پئسا وٺي هيڏو هوڏو ڪري هن کي ڏنا پئسا. مان چيم آرڊر ملي پوندو روزگار ملي پوندو اڳتي وري الله مالڪ آهي اهو به رڪجي ويا ته مان کي معنيٰ هن کي گهڻو ٽائيم ٿي ويو هاڻي؟ هن مون کي ڏنو ٻاويهه ٻاويهه تاريخ ستون مهينو 2024. 2024 هاڻي 2025 ٿو هلي. اينڊ آ. اينڊ آ سمجهه ڇويهه اچڻ وارو آ. مون کي هن چيڪ به ڏني پنجن لکن جي چي پنج لک روپيا مٽرائجان تيرهين تاريخ اٺون مهينو 2025. مان چيومانس ته تيرهين تاريخ چيڪ ڇو ٿو ڏي؟ چي منهنجي بجيٽ آ، چيئرمين آهيان مان، منهنجي بجيٽ کي دير مدر ٿيندي آهي اهو تون ڀلي پنجن لکن جي چيڪ مٽرائجانء. مان چيڪ جن جي جمع ڪرائي پنهنجي اڪائونٽ ۾ چيڪ اڳتي وئي ته اتي ميمو لڳجي آيو ته اڪائونٽ ۾ پئسا ڪانهن. مان هاء ڪورٽ ۾ به ڪيس هاڻي وجهان ٿو مٿين هفتي اهو ڪاغذ اهو جمع ڪرائي آيو آهيان هاڻي مون کي ڌمڪيون ٿو ڏي ته ڪيس واپس ڪر نه ته جي ڪوڙا ڪيس هڻائيندومانء هيئن هونئن. اها ڳالهه چئي ٿو مان ماريندومانء هيئن هونئن. مان چيو ڀلي مار بهرحال زندگي موت الله جي هٿ ۾ آ مان پنهنجو حق آ مان پنهنجو حق وٺي سگهندم. توهان جو بيسيڪلي هاڻي مقصد ڇا آهي صرف جيئن توهان ڳالهه ٿا ڪيو ته ڪورٽ ۾ ويندم فلاڻي هنڌ ويندم پر جيڪڏهن ان حوالي سان جيئن اسان وٽ عمومن هڪڙو ئي آ راڄوڻي طريقي سان مسئلا حل ٿيندا آهن ايويڊنس توهان جي آڏو آهن توهان انهن ڏي ويندو يا عدالت واري مسئلي کي ان کي ترجيح ڏيندو قانون کي. اسان ته قانون ڏي ويا آهيون عدالت ان ۾ ڳالهيون اڳ ۾ به ڪيون سين اهو ڳالهين تي من هي نٿو بيهي سمجهيو اسان تڏهن ڪورٽ جو دروازو کڙڪايو آهي ثبوت آهن اسان وٽ چيڪ آهي ميمو لڳل آرڊر آهن اهو الله ڀلائي ڪندو وڌيڪ. ڪهڙي اپيل ڪرڻ چاهيندو آخر ۾؟ آخر ۾ اعليٰ عهديدار آهن اعجاز صاحب آ سيال صاحب آهن ادي فريال ٽالپر آ بلال صاحب آ منهنجو اڳتي آواز پهچايو وڃي مان پاڻ زنگي جو جتوئي آهيان ڳوٺ ويٺل زنگي جا. اڳتي اهو آواز منهنجو پهچايو وڃي اهو ته مون کي پنهنجو حق جيڪو آهي اهو واپس ملي. جي مان چپ ڪري نه ويهندم جيستائين مون کي پنهنجو حق نه ملندو.